ݙیہاڑے ٻال دے کپڑے نہ جیب خرچ۔ وݙے ݙیہاڑے ٻال دے کپڑے نہ جیب خرچ۔ ٻچے اساݙے عید دی عادت وسار ڳئے۔ ٻچے اساݙے عید دی عادت وسار ڳئے۔ محروم ساکوں ݙیکھ کے قلم کتاب توں، ابا وی ساݙا مونجھ وچ لحظے گزار ڳئے۔ بیٹی بابل کوں کیا آہدی پئی ہے، میݙیاں آساں امیداں قتل تھی ونڄن، تیݙے رسمیں دی جھوٹی انا بچ ونڄے۔ میݙیاں آساں امیداں قتل تھی ونڄن، تیݙے رسمیں دی جھوٹی انا بچ ونڄے۔ تیں ہے چونکے وساخیں دی لڄ پالݨی، تیݙا طرہ جھٹیندی ہوا بچ ونڄے۔ ݙے سزائیں رواجیں دے مقتل دے وچ، اے نہ ہووے تیݙی کوئی سزا بچ ونڄے۔ میں ہاں گنگدام، میݙیاں دعائیں آپ سݨ، میݙے بابل دی پڳ اے خدا بچ ونڄے۔ ساݙے حق اچ جیڑھا فیصلہ تھی ونڄے، نئیں الاوݨ روا ساݙی تہذیب وچ۔ چپ چپاتے ہے بابل دا گھر چھوڑݨا، ہے ستم کیجݙا ساݙی تہذیب وچ۔ کہیں نئیں آکھیا اماں بی بی، ہر کہیں آکھے ونگو واݨی۔ کہیں نئیں سمجھے درد اساݙے، کہیں نئیں سݨی رام کہاݨی۔ ہر کہیں میلیں اکھیں تکے، کہیں نئیں سمجھا نیک نیاݨی۔ ڳلی ڳلی ویڑھا ویڑھا، بکھ دے بھوڳ اچ پگھرو پاݨی۔ سر تے چھٻا ہتھ اچ سوٹی، ہتھ اچ سوٹی کتیں کیتے۔ چھٻے وچ ہن خواب کہیں دے۔ چھٻے وچ ہن خواب کہیں دے۔ بابل دی دہلیز تے ٻیٹھیں، ہتھ ٻاٹݨ لو سکدے رہ ڳئے۔ جذبے بے مل وکدے رہ ڳئے۔ پلکیں دی پݨیال تے کے تائیں آس دے سہرے ساوے راہسن۔ پھل سہرے دے انت کماسن۔ پیریں مجبوری دی پائل گھر اچ شور مچیندی پئی اے۔ ݙوڑے درد ودھیندی پئی اے۔ میندی منگݨا ݙاج دی سک اچ روح دی شاخ کماݨی تھی ڳئی، بوچھݨ سوئی سنگتاݨی تھی ڳئی۔ میندی منگݨا ݙاج دی سک اچ روح دی شاخ کماݨی تھی ڳئی، بوچھݨ سوئی سنگتاݨی تھی ڳئی۔ بابل چپ دی چادر پا کے وقت دے وانڄ تے روندا ٻیٹھے، ہار ہنجھوں دے پوندا ٻیٹھے۔ امڑی متھا چم کے آکھے، لا ݙیواں سکھ تیݙے ناویں، ٻچڑی توں وی سیجھ ہنڈھاویں۔ ساݙے دیس اچ ساݙے کیتے میندی دے وݨ ساوے کائنی، ساݙے اوٹھ کچاوے کائنی۔ میں وی ایں دھرتی دی دھی ہاں، کیوں نئیں سیجھ سہاڳ ہنڈھایا، ݙاج نمھی ہک لا ڳنڈھایا۔ میں ریہاں مسیت اچ جو لوک آہدن خدا دا گھر اے۔ خدا ڳلیندا ریہاں مسیت اچ جو لوک آہدن خدا دا گھر اے۔ بے شک منینداں خدا دا گھر اے، مگر ولا لوک اے وی آہدن خدا ہے موجود ہر جگہ تے۔ میں کل ڳیاں بر بیان دے وچ، درخت جھمدے، پکھی اݙردے، ہوا دے جھولے، پھلیں دی رنگت۔ میں کل ڳیاں بر بیان دے وچ، درخت جھمدے، ہوا دے جھولے، پکھی اݙردے، پھلیں دی رنگت۔ صحرا دے اندر اے وا جھلوڑے، پہاڑ، دریا تے آبشاریں دی گنگناہٹ۔ میݙے عقیدے کوں پختگی دا یقین تھی ڳئے۔ اے سارے چیزیں دا ہک مصور میݙا خدا ہے، نہ کوئی ٻیا ہے۔ خدا ہے موجود ہر جگہ تے، خدا ہے موجود ہر جگہ تے۔ لیکن میکوں حیات اڄائی نوھی ݙتی۔ اے رب کائنات، میں سمجھا نی آپ کوں، لیکن میکوں حیات اڄائی نوھی ݙتی۔ رکھیا ہئی اپݨے کول خدائی دا انتظام، چنڳے جو آدمی کوں خدائی نوھی ݙتی۔ رکھیا ہئی اپݨے کول خدائی دا انتظام، چنڳے جو آدمی کوں خدائی نوھی ݙتی۔ اے وی تیݙا احسان ہے اے رب ذوالجلال، اپݨے بغیر بھال پرائی نوھی ݙتی۔ آئے جو حی علی الفلاح کیتے، ایݙو رب دا بلاوا آئے جو حی علی الفلاح کیتے، اݙو چلھے تے ٻالیں دے جو رووݨ دی اذان آئی اے، ایݙو مسجد، اݙو چلھا تے ادھ وچ خاک دا پتلا۔ ایݙو مسجد، ایݙو چلھا تے ادھ وچ خاک دا پتلا۔ عبادت وی ضروری ہے، ضرورت وی ضروری ہے، نئیں پاسوں رعایت ہے، نو پاسوں رعایت ہے۔ اکھ اسمان توں نیر پنڄے، میݙے سینے سک دے تیر پنڄے، کل ٻال ایاݨے گھر دے وچ جیویں پنݨا پندے کھیر پنڄے۔ میݙے ٻال ایاݨے، میݙے اکھ اسمان توں نیر پنڄے، میݙے سینے سک دے تیر پنڄے، کل ٻال ایاݨے گھر دے وچ جیویں پنݨا پندے کھیر پنڄے۔ نوں دا ہندسہ ہاں مر نمھی سڳدا۔ نوں دا ہندسہ ہاں مر نمھی سڳدا، تیݙے کولوں میں ہر نمھی سڳدا۔ اپݨی مرضی تے روز ضرباں ݙے، ضرب ݙے کے شمار کر میکوں، ہر حوالے تے نؤں پنؤں ہوساں، ول ڳنڈھیسیں تاں اوہے نؤں ہوساں۔ ول ڳنڈھیسیں۔ نؤں دا ہندسہ ہاں، نؤں کوں ضرب ݙیندے ونڄو، ولا انہیں ہندسیاں کوں کٹھے کرو، نؤں تھیسن ویندے۔ نؤں دا ہندسہ ہاں، مر نمھی سڳدا، تیݙے کولوں میں ہر نمھی سڳدا۔ اپݨی مرضی تے روز ضرباں ݙے، ضرب ݙے کے شمار کر میکوں، ہر حوالے تے نؤں پنؤں ہوساں، ول ڳنڈھیسیں تاں اوہے نؤں ہوساں۔